معه لو السماء تنهار، لو السماء تنهار والمشرق يجي في المغرب والأرض تشعل نار من كل الجهات الأربعة، لو بايجي الياجوج والماجوج فوقي يحرقي والجو طيارات والدنيا تقوم مدرعة، ما بنفرط في كتاب الله، ما بنفرط في كتاب الله. والآل اغربي اغربي يا هذه الدنيا، طلقتي بالثلاث مودعة. هيا بداع الموت للمشرق والمغرب، احنا جنود الله بعنا بيع ما حد يشفعه، النفس له والروح له والدم له مقرب، والعز لي والفخر لي يوم اللقاء في مجمعه. لو السماء تنهار والمشرق يجي المغرب والارض تشعل نار من كل الجهات الاربعه، لو يجي الياجوج بالماجوج فوقي يحربي والجو طيارات والدنيا تقوم مدرعه، ما بنفرط في كتاب الله والآل اضربي، يا هذه الدنيا طلقت بالثلاث مودعه. ما بنفرط في كتاب الله والآل اضربي، يا هذه الدنيا طلقت بالثلاث مودعه. هيا بداع الموت للمشرق والمغرب، احنا جنود الله بعنا بيع ما حد يشفعه، النفس له والروح له والدم له مقرب، والعز لي والفخر لي يوم اللقاء في مجمعه. لو السماء تنهار والمشرق يجي المغرب والارض تشعل نار من كل الجهات الاربعه، لو يجي الياجوج والماجوج فوقي يحربي والجو طيارات والدنيا تقوم مدرعه، ما بنفرط في كتاب الله والآل اضربي، يا هذه الدنيا طلقت بالثلاث مودعه. ما بنفرط في كتاب الله والآل اضربي، يا هذه الدنيا طلقت بالثلاث مودعه. هيا بداع الموت للمشرق والمغرب، احنا جنود الله بعنا بيع.